تسوون؟ يعني تتلوقولي؟ ابويا الحنين، ابويا الغالي. راح يبكي خالد، راح يبكي. روحي ونجمي العالي، ابويا حبيبي وعشق دلالي، اضحي بكل شيء. هسه حياخذكم لو لا؟ ويبقى قبالي ابويا الحنين، ابويا الغالي، سندي وروحي ونجمي العالي، ابويا حبيبي عشق دلالي، اضحي بكل شيء ويبقى قبالي، قضى حياته متعوب. تاخذنا لا؟ وين ياخذكم؟ مو حديقة. بس بعد ما ياخذكم، ها؟ والله اخذني. هاي لين سمعت هذه مال ابوي الحنين.